گل محمد نالو آ. ها ذات پات ڪا اٿس يا ائين ئي آ ڊائريڪٽ انٽرنيٽ تان. بابا صفا اصلي هي جيڪو آهي ته ابا تنهنجو نالو ڇا آهي خليفي جو؟ ها بشڪڻ. ها بشڪڻ. ڀلا ڪهڙن مان آهي؟ توهان ري ڀانڊي وارن مان آهي يا هتي ويٺا انهن مان آهي؟ ڊنڊي وارن مان آ. ها ڊنڊي وارن مان. جانوري آ يا ڪو ٻيو ٻروچ آ؟ هي جانوري ٻروچ آ. هي وري شباڻي ٿو سمجهو شهزادو. مان شباڻي ڪون ٿي. بشو شباڻي هيو نه مان اهو سمجهيو. نه بشو شباڻي به هيو واقعي به. هڪ طرف فوت ٿي ويو بشو شباڻي ڪون ٿي هي سمجهه ڊنڊي وارو جانوري ٿي. صحيح صحيح. اهو ڀلا هيٺ وائبريشن ٿو ٿئي عمر جي حساب سان. او سي هاڻي قريب هن کي ته ٽيم به ٿيو آهي سو سوا سال ٿي ويو آهي ائين ته ناهي. صحيح واه واه واه. پوء به اڃا گهمي ڦري ٿو. هن جي ايمان کي سلام آ ته اڃا گهمي ڦري ٿو. اڃا گهمي ڦري ٿو. بابا پنڌ جو هوشيار آ. جيڪي پوء آ اهي به. جيئن. باجي جيڪي اسان کان پوء ڄاول آ اهي به. اهي ويچارا مري ويا جيڪي هن کان پوء ڄاوا آهن. هن کي گهٽ ۾ گهٽ سو سوا سال ٿيو آ. صحيح صحيح. واه واه. سلام آ هن کي جيڪو پنڌ ڪري ٿو جهڙي طرح کي بابا مجال ناهي. صحيح صحيح. يار غلام حسين هاڻي ڪاڏي ويا هيا هو؟ اسان وياسين يار ميان ڏي. ميان ڪونه مليو. ويو آ سيٺ جي لي ڪاڏي. پوء ميان بابو ڏال ته ڇا اٿس؟ نه صابو. ميان ۾ اهڙو ڪهڙو ڪم هيو جو توهان اهي مڙهي مڙس کي سو سال جيڪي. يار هو ته پيسا اٿس. مان جو وٺي ۽ ڀلا هي دوا ٻوا وٺون وڃي. ولو جا اٿس پيسا. ولو چئي ويو ته هاڻي. پوء ادي چاچا پيسا وٺيس. صحيح. پوء آياسين پيسا وٺڻ اتي هيو ڪونه هاڻي وڃون ٿا. غلام حسين تون پاڻ سياڻو واڻو ماڻهو ڏاڏي کي پنڌ ڪرائي ٿو گاڏي ڪريون وڃي هاڻي. بابا هاڻي گاڏي ڇا تي ڪرايان اسان کي ٻنهن کي پيسو آهي پر ٻئي سڃا. اسان وٽ هجي پيسو ٻئي اسان چڙهون گاڏي. ڀلا هاڻي هڪڙو ٻيو ڪم ڪيو ني. نه اسان جا لڱ جيڪي آهن نه تيل. قدرت واري وجهي ڇڏيو آ تيل جام آ. صحيح. جي جنهن مان تيل جونا ڪنهن کي تيل ڏيندا آهيون جيڪو نه هلندو آ. ها شيشا ڀريا پيا آهن. نه اگر توهان ٻنهي مان هڪڙي جو تيل ختم ٿي وڃي. اسان تيل ختم ٿيندو ئي ناهي نه. نه وري به هڪڙي جو تڪ وري هڪ ٻئي کي ڏيندا. مشن ڪري ها. نه مشن اسان جي کٽندي ناهي. اهي قدرتي نديون آهن. ها ندي. بابا ندي جي شيء گهٽندي. نه سائين ڪڏهن. هاڻي جر جي پاڻي آ. اي بور پيا پون پوء به جر جي پاڻي هلندو آ. نه هاڻي اها قدرت جي جيڪا ندي توهان کي مليل آ اها ٻي ڪنهن وٽ ڪانهي. نه آهي نه پر ان جا سڪي ٿا وڃن. ڪونه ٿو. معنيٰ انهن جا وارا بندي ٿيندا آهن توهان جا. بندي ٿي ويندا آهن. ڏاڏا غلام حسين ڳالهيون توهان جون مزيدار آهن پر بيهي رهيو ڏاڏي کي تڪليف ڏني اٿئي معذرت. ها يار اسان هاڻي غريب آ مسڪين آ هاڻي اسان وڃون ٿا اڳتي پر هاڻي عيدون به نٿو ملي. ڇو؟ ٻاچڪو ڏنوسينس ابا هاڻي غريب مسڪين آ مدد اهو ٻاچڪو ئي کائي ويو. هاڻي خيال ڪجان هي ڏسين نه واٽر ۾ گپ آ. واٽر هٿ ڏئي ٽپايو. هن عمر ۾ هڏا ڀڄندا آهن ته وري ٺهندا به نه آهن. نه ٽپايو هوس تو. ڪد سوڙو سمجهي ويو هن گهير مون ٽپو. هلو هلو ٽپو. هلي آ هوڏي هلو. گلڻ واه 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 واه. واه استاد گلڻ واه. هلي آ گلڻ هيڏي هلي آ تون. هلون ٿا گلڻ توسان ڀلي ياري رکي اٿئي. وي دادا غلام سن وي ٻڌائي بابا هاڻي ڳالهه هي آئي آ. ها پوء هڪڙو وزير هيو هڪڙو بادشاهه هيو. پوء بادشاهه ٿو چوي وزير کي. ها وزير عقل ڪونهي ڪو ٻاهر ملڪ ۾ عقل ناهي. بادشاهه چيو سائين وزير آهي. چي هاڻي چڙهه گهوڙي تي هلون ٿا ٻاهر ڏسون ته عقل آهي ناهي. واه واه. بادشاهه چڙهيو گهوڙي تي ته هاري غريب هڪڙو هر ٻڌي ويٺو آهي. ان کان پڇا ٿا ڪرن ڏي خبر ڏاندن جو قيمت گهڻو آهي؟ چي سائين 20 روپيا. چي 20 روپيا قيمت آهي؟ چي ها. چي گهڻا تڙ ڪندين؟ چي سائين توهان جيڪي ڪيو. چي سائين تڙ اسان توکي ڪنداسين ٻه. چي ٻه ڪهڙا ڪهڙا ڪندؤ؟ چي سائين هڪڙو بادشاهه لهي، ٻيو چڙهي ته پنهنجو اجري پئسا وٺي وڃ، ٻيا ٺڪريون گل جهلن پوء اچي وٺي وڃ. هل ٺڪريون گل ڪيئن جهلينديون؟ ها اهي گل جهلينديون ڪيئن؟ جا هڪ پاسا لهي ٻيو چڙهي، هاڻي اهو ڪهڙو چڙهندو ڪهڙو لهندو؟ ادا هتي سائين هن چيو سائين ڏاند ڪاهي ڀلي. هن ڏاند ڪاهيا، ڏاند بادشاهه ڪاهيون هليو ويو سائين هن پانجاري به کنئي هر به کنيائين چي هاڻي وڃي سڌو ويو گهر. زال پڇا ٿو ڪري ڏيک به ڏاند؟ چي ڏاند ته بادشاهه کي ڏئي ڇڏيم. چي ڪيئن ڏنئي؟ چي 20 ۾. چي پئسا؟ چي تڙ ڪري ويو آ. گهڻا تڙ ڪيئي؟ چي ٻه تڙ ڪيئي. هڪڙو چي بادشاهه لهي ٻيو چڙهي. ٽيون آ ٺڪريون گل جهلن. چي مئا ماريا. چي ته مار خدا جي پوئي هاڻي تڙ ڪيئن ٿيندو؟ مائي جي ٻانهون ٿو ٻڌان چپ ڪر لت ڏئي سمهي رهيو. معنيٰ مائي جي ٽڪڻ وڪم ڇڏي وئي. مائي ڇا ڪري ته ڏاند ويا. ڪارو منهن ڪري آيو ته پوء مائي ڇا ڪري؟ مائي ڇا ڪندس؟ ادا هن ڏاند ڏئي ڇڏيو ۽ لت ڏئي سمهي رهيو. سمهي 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 سڄو ڏينهن ننڊ ڪئي ڏاند ته ويا ننڊن جا پور ڪيائين. اٿيو سج وڃي باقي بچيو. هلندي هلندي سڌو ويو بادشاهه کي ڪيائين سڏ. چي ڀاء هيڏي هلي آ تڙ پورو ٿي ويو. چي ڀاء ڪهڙي بادشاهه چڙهيو آ ڪهڙو لٿو آ؟ چي انڌو آ جا ڪونه ٿو ڏسين. پوء اهو سج لٿو ٿي. سڄو ڏينهن بادشاهي هيس. هاڻي بادشاهه کي لٿو آ تڙ ڏي. 15 روپيا ڏنائين ته جي انصاف ۾. صحيح. 15 روپيا ڏيئي وري به سي ويو. موٽي باقي جي 10 روپيا رهن ٿا نه. 10 ته هو 15 هن کي ملي ويا انصاف ۾. هي وٺي آيو. وري به سي ٺڪريون. سڌو ڪنڀر کي چيائين ته 200 300 ڪپيون ٺاهي. ڪپيون ٺاهي سي وري به لين ڪري رکيائين هيئن. لين ڪري رکي تيل سڀن ۾ وجهي وري ڪپان وجهي سڀن کي تيلي ڏيندو آيو. سڀ ڀريا. ڀريا ته سڌو بادشاهه کي سڏ ڪيس، چيس اچ تڙ ڏي. چيس چريو آ ڇا ٺڪن گل جهليا آهن ڇا؟ چيس هل ٺڪن سو سوا گل جهليا آهن سوا مزيدار. وٺي اچي ڏسيس ڇا ته واقعي ڪٿان لين لڳي پيا ٻرن ٿا. چي تڙ ڏي. ادا 15 روپيا ٻيا انصاف ڏنائينس. 20 روپيا ٻيو ۽ 30 روپيا ٻين حسابن جو ٿي ويو. کڻي گهر آيو. ادا اهي ٿي جهنگ وارن جو عقل. پوء پڇا ٿو ڪري وزير کون، چي تون چيو جهنگ ۾ عقل نه آهي، ڏس عقل آهي. جيڪو پرائي. اهي بادشاهن جي ڳالهيون. واه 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 واه. هاڻي هيء ٿي 100 سال جو اڃا مٿي. 100 سال کان مٿي آ. ته به اسان هٿن جا ٻار آهيون پر مان سمجهان اسان کي پڃري ۾ کڻي. صحيح. هن جو سدائين تيل اٿس، هن جو تيل کپي به ڪونه ٿو. صحيح. پر هڪڙي ڳالهه آهي. ها بس ڪريو ته پوء نه بچندو. نه. ڪريو به هٿ وري نه بچندو. هن جا جيڪي هٿ ڪاٺا اهو ختم آ. ڇٽڪيو نه ته پوء وري زندگي ۾ لائين تي اچڻو نه آهي جيستائين معنيٰ ته هيٺ مٽي ۾ نه وڃي. سائين مٽي ۾ ته هن کان جيڪي پوء ڄاول هيا سو مٽي ۾ ويا آهن هي اڃا زنده هئا. پر اڃا به الله سلامت ڪريس اڃا زنده رهندو. پر هڪڙي ڳالهه آهي ٿورو جنبر هڻندو آ هيء ڪار خوشي ڪندو آ. ها. خوشي جهڙي خوراڪ نه آهي غلام خوراڪ نه آهي هيء خوشي ڪندو آ. راڳ جو شوقين به آهي؟ نه يار راڳ جو شوقين نه آهي. ها. پوء هي ٻئي طريقي جو پوڙهو آ. اسان سنڌين جو. مال چاريندو هيو. ٻڪريون، رڍون، رڍن جو مال وارا ته اڪثر شوقين هوندا آهن راڳ جا، ڇو انهن کي ٻي معنيٰ ته فريشمينٽ نه هوندي آهي. نه نه هن کي بس راڳ نه آهي. ريجهائيندا آهن. نه هي راڳ جي ويجهو نه آهي. هلو هلو ڏاڏا غلام حسين. هي اڳئين زماني جو ماڻهو آهي. ڀلا اهو به ڪو ڪجهه ٻڌائيندو ڪو زماني جي چرخي جي حساب سان ڪو ڪهاڻي. ڪهاڻي ڪو اٿئي ڇا ٻڌائيندين ڇا؟ ڀلا اهڙو ڪو ٻڌائي.